السلام علیکم. جنڈولہ میں آئی ڈی پیز کے دھرنے کا آج چوتھا روز ہے اور چوتھے روز پر انہوں نے ایک ریلی کا انعقاد کیا گیا ہے. اور آج جنڈولہ میں جو ٹانک کے ضلع مسلم لیگ نون کے ضلع صدر جناب داور کنڈی صاحب بھی دھرنے کے منتظمین کے ساتھ شرکت فرما ہے, جو آنے والی ویڈیو میں آپ اس کی تفصیل دیکھ سکتے ہیں. زمرا و جسپل پروگرام آغاز کرو اگر سائل سے پیو شیر سرا کچھ کویڑون ماں بنی والا وے ترگوتا کویڑون ماں بنی والا وے ترگوتا سترگور کا چالا سور ہونا ہے. گران عزیزانو, جناب داور صاحب 2009 آپریشن رہے نجات مشتبہ جا ولی خان یا قول رہے سی چکلا روسیا پہ افغانستان یرغل وکو نو بیا بابا خلقو تووے چے خلقو جو دو آتیاد لو بدا دا سلو چی تاشی دے شہور جی زیبوالا پتو گا جی دو دو آتیاد ہو ترپشو لاندے رائے سو کنڈی صاحب تا غور کو بولنا مرگورو ونور تولیار سو چیف آف کنڈی ملک امن اللہ منو کنڈی صاحب ملے جناب داور کنڈی صاحب چیئے جورت من دلیرانا مقام لری نوے مڈے ٹوڑ کام لگا نہیں لگا چھو مدے بگے مڈے دا پر یاد ملا تاڑھا اعلان ہو کی اور سرا و سرا مر سرا بگے ہر قسم رستے اعلان ہو کی یہ مڈے ٹوڑ کام دا ہی لگا لگا جناب کنڈی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. ماں دوستانو مشرانو زتا سو ٹولو دوستانو دا چکم کمیٹی تا سو دا متاثرین جنڈولہ متاثرین کمیٹی یہ دو شکریہ دا کون چے تا سو مجھتا عزت ہرا کرے مجھ رات لکھ چے دا مجھ فرس بل زتا خپل پارٹی چکم مجھ جنڈولے مسلم لیگ نون پارٹی دا پرویز خان دو دی میر بادشاہ دا ارسلا خان دو دی دا نور ملگری دی دور نمونہ بما گدیسی دا نپاتا سی کو خبکی جی دینا دو شکریہ ہاں دا کون چے دلتا دو یو شعور لدی او دا چے زنن راغلے دا دو پا دعوت راغلے چے دو مجھتا ہوئے لہا یہ مجھ پارٹی والو چے دلتا متاثرین کیم دا یہ مجھ زیلہ ٹانک مسلم لیگ نون ملگری دی دا ٹول مجھ راغلے تاستا میر بادشاہ دو پرویز خان دو ارسلا خان دو ٹول مجھ تاسو غم چی تاسو سارا شریک دوما خبر دادا چی زی سب تاکی دا ٹان یہ اس جنڈولہ ہوں زیلہ نو یو یوشی نظر خبر اپریشن رائے نجات حالات ماں قتلی دی اگے ناول چی چور اپریشن شمی دی آ حالات ماں قتلی دی اگے نیلاوی چی دا چورا کورونا مسمار سوی دی کارو کارونا خراب سوی دی دا جنڈولے دبا مجرا تلو دا بازارونا باباد تا زڑا بازارونا باباد دا خلق با خوشانو کارو بار بچلے جائے موی زڑی ودن تبا چکل ترات تو بیا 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 دا سی وقت را لے جی چرنگ دا مجھ بلگری بیان ہو کرو جی دا یو شاند تاریخ دا سال 1989 یہ دو ہاتھیانو جنگ چی دا مجھ ملک تباس دا مجھ ایریا تباس دا مجھ فاٹا تباس دا مجھ ایفارٹ ہو تباس بولے چی دنگ جی دا سی خلق پورمن خلق سر جی او ساؤت وزیرستان والو تا ہر شہر ملاو مجھ تا سو سر پدی اتفاق کرو چی دا مکمل زیادہ دا چی جنڈولے متاثرین تا تر او سپورے پیسے ندی ملاو خبر ایلا زتا سو ٹول مشرانو دا قوم تا خراج تحسین پیش کرو چی طریقہ کار بالکل دا گدا مجھ سیاسی خلقی مجھ با سیاسی طور وان دے انشاءاللہ جانی طور مالی طور تا سو سر پسنگ پسنگ بنا اسلام آباد وایو پشاور وایو لاہور وایو کراچی وایو دیران کان ہر چیر بدا سر سر چوبیس گھنٹے بدا سر بدا نرا تا سو مفتے امون بدر بسی ولی چا متاثرین تا سے ہو کہ سونا تا سو خبر یو تا سو بخبر کو مجھ بدا سر سٹینڈ اپ سٹینڈ مجھ با مائک تک نہیں ولی جالے تا سر وکو وکو مت وفاقی صوبائی ڈی سی کمیشنر ٹولو تا زمو تالو مکو
چرنگا ساؤتھ وزیرستان متاثرین تا بر وقت او پیزب پیسے ملاو دی زد آوائے چا دو جنڈولا متاثرین تا دی فیل فور مکانات ای پمپو ای دکانو معوضہ ملاو سی او دا چا کم دکانو نا بس مارسلی ہو او دا حکومت نور دکانو نا جوڑی آدی فیل فور جوڑ کی او چا چرنگا پشنافتی کارڈ واندے ساؤتھ والو تا ملاو دی دغا سے دا پشنافتی کارڈ واندے جنڈولا متاثرین تا ہم ملاو سی موجی انشاءاللہ نن در راغلی ہوں کہ اسو چی دیرے ترہ جو تاسو ٹانک ترہ جو موج با انشاءاللہ شانہ بشانہ تاسو فرنٹ چے والا موج پارٹی با والا ہوئی یا موج با پنجوی ہوا سا نور خبرو دونو دوستا نن چی راغلی ہوں تاسو سارا انشاءاللہ موج ازار بیتی مسلم لیگ نون طرف تا ملگرو طرف تا انشاءاللہ علاقی وطن چی چیرے چیرے تاسو راجو انشاءاللہ موج بیتاسو مذبانی حق ہوں تاسو سارا بجانی مالی سیاسی ہر ہم انشاءاللہ تاسو سارا موج او دے ضلع ٹانک دے ضلع دے مسلم لیگ نون صدر داور کنڈی سیب چھ درنے تے خطاب اکڑلائے مجھ دے دو ڈیرا شکریہ ادا کروں.